باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مسلمین، اڄ تہاݙے سامݨے روزگار دے بارے۔ ہک شخص مولا دے منݨ آلا ہا، لیکن او اپݨے اٹھ کوں چریندا ہا۔ او اوندے ذہن دے وچ اے چیز گھر کر ڳئی کہ جیلے میں اپݨے آقا، مولا، امام محمد تقی جواد علیہ السلام دی خدمت وچ ویساں، او میکوں ناامید نہ لوٹیسن، او میکوں ضرور روزگار ݙیسن۔ اے جیڑھیاں ڳلاں ہن، بڑا پریشان راہوے ہا، لیکن اچانک ایندا ٹکراؤ ہک ایسے شخص نال ہویا جیڑھا امام علیہ السلام دا بڑا قریبی شخص ہا، جیندا ناں صاحب کتاب نے ابو ہاشم تحریر فرمائے۔ اے اوں ابو ہاشم کوں ملے اور ݙیکھ کے آکھسی، میں بے روزگار ہاں، میرا ذریعہ معاش کونی، میرے امام تک میری اے امنگ، میری اے حسرت، میرا اے دل دے وچ جیڑھے خیالات ہن اور امام تے امید ہے، اے ضرور انہاں دی بارگاہ وچ میرے طرفوں پیش کر جو توں امام دے زیادہ قریب ہیں کہ میرا روزگار کوئی نہیں، مولا کوئی میرے روزگار دا بندوبست فرماون۔ اے ٹرا مدینے تشریف لے آیا۔ اے جیلے آندے امام علیہ السلام کوں ݙیہدے تے چند لوگ محبان اہل بیت امام علیہ السلام دے نال دسترخوان تے موجود ہن اور او کھاݨا تناول فرما رہے ہن۔ اس وجہ توں او اس عبد خدا دا پیغام امام تک نہ پہنچا سکے۔ لیکن امام علیہ السلام نے جیلے ایندی طرف، ابو ہاشم دی طرف ݙٹھا اور مولا نے ایکوں آواز ݙتی، اے ابو ہاشم، آ ساݙے رلے ٻہہ کے کھاݨا تناول فرما۔ اے جلدی نال آیا تے امام علیہ السلام مسکرا کے فرمیندن کہ یقیناً توں حیران ہے اور پریشان ہے کہ امام کوں علم نہیں، امام کوں علم ہے کہ اٹھ چراوݨ آلے نے تیکوں کیا کجھ آکھے۔ اور او میرے تے بہت زیادہ امید رکھدے۔ ݙیکھ کے فرمیندے، آ توں میرے نال کھاݨا تناول فرما۔ وت ایں اثنا دے وچ ابو ہاشم فرمیندے کہ امام علیہ السلام نے اپݨے نوکر کوں آواز ݙتی اور نال ارشاد فرمایا کہ اے ابو ہاشم، اس اٹھ چراوݨ آلے کوں گھن آسی، تائیں اوکوں فلاݨے کم دے اتے مقرر کر ݙیوݨا ہے، تاکہ نہیں او اوں کم دے وچ مشغول ہو ونڄے۔ تاں برادران ایمانی، اے واقعہ تہاݙے نذر کرݨ دا میں بندہ حقیر دا مقصد کیا ہے؟ امام علیہ السلام نے کوئی اوندی طرف تھیلی دیناراں دی نہیں بھیجی، درہماں دی نہیں بھیجی۔ امام علیہ السلام نے اوکوں پاک و پاکیزہ اور حلال ذریعہ معاش دی طرف متوجہ فرمائے کہ اگر کوئی ناامید ہو چکا ہے تاں لیس للانسان الا ما سعیٰ، اوکوں چاہیدے او کوشش کرے۔ اے پوری دنیا جیڑھی ہے، اے انسان واسطے ذریعہ معاش ہے۔ اگر ہک کم وچ کامیاب نہیں پیا ہوندا تاں دوسرے، دوسرے نہیں ہو سکدا تاں تیسرے۔ تے یعنی کہ ایندے چ ہک اے زاویہ ہے جو انسان کوشش کرے، تگ و دو کرے، کہیں دے اتے او ݙے کے آہدن اتنا زیادہ بھروسہ نہ کرے، لیکن وقت امام تے بھروسہ کرنا تاں عین دین ہے۔ تے نال مولا اے فرماوݨا چاہندن، اگر کہیں مومن کولوں کہیں ٻئے مومناں کوں رکھݨ دے ایسے ذرائع موجود ہن تاں او ٻئیاں کوں روزگار ݙیوے، کیونکہ اے وی ساݙے امام دی سیرت ہے۔ والحمد للہ رب العالمین۔